ذکر آور او بل دی مونا زوی امید ہوئی وان آدھے خوف او دے ڈور پدغ احلت کوئی متا فریاد کو زوی بلل او دے مو پا مخکو ڈیرا لوی آجیزی کڑا دے انسان دعا حالتا یو دے انسان لکا دا موسم ندائی موسم دا بدلی جیر بدلی جی کلا چڑمین آئے کلا رمائے کلا منائے خزان وی بیا بہار روشی پا دغ رنگ دے انسان حالات ہاں بدلی جی ار بدلی جی کلا پا انسان بندے آدے خوشی والحالات وی کلا بیا پا انسان بندے آدے غام او دے پریشانی والحالات وی چے چرانگے موسم بدلی جی ار بدلی جی پا دغ رنگ دے انسان حالات ہاں نن دے دغے دوے حالاتے اے دغے پا برا کے زب آیان در تاکا یودائی دے خوف دے دور والو حالت یودائی دے انسان دے امید والو حالت کلا انسان دے پروردگار عالم پر رحمتینا بندے نظر وی دے دغ انسان پا زڑکی دے پروردگار عالم دے اغے رحمتے پزڑک امید پیدوشی چکا دے خدای خوش آوا دے مو آخر خاتمہ دو مشاوی او کلا دے انسان پزڑک چکلا پد اخپل اعمال بندے دا خپل کڑوڑا پدا بندے نظر شی بیا انسان آدھے ڈور وال حالت بھی خوفی پزرکے چے خدای خبر چے مو آخرہ ختمات سرانگی پروردگار عالم دے مسرکیم عمل کو ایمان دے دغے دوی سارے حالاتے پمانس کے دائی خوف دور دے خدای او دے خدای دے رحمت امید ہاں ال ایمان بین بین الخوف والرجاء ایمان دا دے خوف دے دور او دے امید پمانس کے دائی قرآن مجید کے پروردگار عالم دے خوف ذکر ہاں کڑائے دے دے ڈور او دے امید دے دغی ذکر یہاں کڑائے دے پروردگار عالم فرمی فلا یأمن مکر اللہ الا القوم الخاسرون پروردگار عالم پا سورة الاعراف کی فرمی چی دے اللہ تدبیر او دے اللہ خوف دور چی چوک دے دغنا نڈاری جی دے اللہ تدبیر او دے اللہ نیول دے دغی دے چا پزڑک خوف نوی دائی ای پروردگار عالم چی دے مو دے تدبیر دے مو دے خوف نا دے مو صرف حق خلق نڈاری جی چی آ کافر دی کافر نا علاوہ ہر یو انسان دے مو نڈاری جی دے ہر یو انسان پزڑکے دے مو خوف دے مو دور وی پروردگار عالم فرمی لا انه لا يسأس لا يسأس من روح الله الا القوم
کافرون پدغوال آیات کو پروردگار عالم دا فرمی چه دے اللہ تدبیر دے اللہ خوف دے اغنا چه چوک نڈاری جی دے اغ خلق دنیا آخرت تباری دنیا کے وہاں پر دے نقصان سرا مخمخ کیجی آقا ہمیشہ زندگی و تباہ و بربود ہوئی او پد غبل آیات کے پروردگار عالم فرمی اللہ پاک فرمی چے دے اللہ دے رحمتنا تو اس من امیدہ کر رہی دے اللہ دے رحمتنا من امیدہ کر رہی پروردگار عالم نہ صرف دے کافر ان علاوہ کافر دے اللہ دے رحمت نہ دانا امید آئی یو انسان ہاں دے اللہ دے رحمت نہ نو امید کیجی زکا چھ دانا امیدی پخ پلا یو گناہ دے کافر خودی کافر چھ یو ری کلمہ ویلی وی دے اللہ دے رحمت نہ نو امید کیجی نا پروردگار عالمی ہے چھ توس دے مو دے رحمت نہ ما نو امید کیجی زد دیر دے رحم الزادی دیر لوی رحیمی حدیث شریف کرتی نبی کریم صلی اللہ علیہ وسلم فرمی لو زنا خوف المؤمن ورجاؤه لآتدلا نبی کریم صلی اللہ علیہ وسلم فرمی کدے و مومن پزر کے چکیم خوف دور امید وی کدا دو سر سر وطا لی دو دو سر بروبار وی دے مومن پزر کے خوف ہوی دور ہوی دے اللہ نہ دے مغفرت دے بخشل امید ہوی حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ جلیل القدر صحابی نبی علیہ السلام فرمی چھے کپا منہ ورست پیغمبر لائے عمرہ بیوتا ہوئے ہوا یہ آرڈر مانی دریائی نیلی آرڈر مانی شیطان چپا کی مالیار ہو دائیتا نبی علیہ السلام ورطا ہے چھے عمرہ چھے تپا کی مالیار ہو انہیں شیطان آلیار بدلا کو دائی مقام دائی دائی چھے کدا ویلشی چھے یکی یو کاسو جنت تسی دے مو دا امید ہے چاو زو او کبیا ویلشی چھے یکی یو کاسو جہنم تسی دے مو سر دا خوف دور دے چاو زنو پروردگار عالم دیر انتہائی دے رحم والخوان دے دے اللہ دے رحمت ناو چوک ناو امیدہ کیجی نا پروردگار عالم پا قرآن کے ڈیر آیتینا چکلا سڑائی دے اغے مطالعہ کو دے سڑی دے پروردگار پزرک دے پروردگار عالم دے رحمت امید جوڑ شی پروردگار عالم فرمی قل یا عبادی الذین اسرفوا علی انفسہم پروردگار عالم فرمی نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم تا چے اے دے مو محبوبہ دے مو دے طرف نہ دا خلق تویا یا عبادی اے دے مو بنگنے الذین اسرفوا علی انفسہم چاچ پخپل زونی نہ بندے ظلم کڑائی دائی زیوتا یہ کڑائی دائی گنائی نہ کڑی دی لا تقنطوا من رحمت اللہ پروردگار عالم فرمی چے توز دے مو دے رحمت نہ مانا امیدہ کی جائی ان اللہ یغفر الذنوب جمیعا پروردگار عالم فرمی چے زو دے دے ٹول گنائی نہ معاف کو انہو ہو الغفور الرحیم پروردگار عالم دیر لوی دے بخشلے اور دیر دے رحم الحوان دے
د الله د رحمت نو انسان نو امید کیږي چیرې نه د الله د رحمت نو سړی مایوسا کیږي چیرې نه دا ډېر د امید ولایت دی وجه څه دو وجه درته بیانو یو پلور چې سارم په خلوص شي د زینه مرور وي بیا یې مور ته ویایي چې پوی یې کا داس کو داس کو داس کو داس کو پروردگار نوم یہاں اپلوری نوم نو خلی چے پوئیے کا آدھے خبر انداز ہاں بالکل بدلوی خفا وی زنے تو یہ چے کا نوم یہ نورتی پروردگار عالم ڈیر لوی رحیم ذات ہے خپل بندا سرا دے دغه چ گنای نه کړي دے خدای حکمی نه مت کړي وی بیا ها اد خپل دے رحمت دے اغه لیک نه نو بسی ورتا یا کل یا عبادی ورتا ویا یا چې اے دے مو بن گونه لور چې کلا زیتا ویای چې اے زمانہ پدا کې د مینه د محبت ول انداز وی پروردگار عالم هغه رحیم ذات پای چې سرا دې دغه چې آبنده د دنه فرمانی کو گناینا کو بیا یہ هغه انداز پدا ز انداز بندی وی یا عبادی اے د مو بن گونه دا عبادی لفظ ہاں ڈیر عجیباد آئے پروردگار عالم سرا دے اغی گناہ دے نفرمانے اغی خپل دے رحمت دے اغی لکنے نو بسی لا تکنتو تس من امیدہ کر رہی میر رحمت اللہ دے پروردگار عالم دے رحمتنا نور اللہ پاک پخپل بن گن بن دے انتہائی رحم پمور پلور نہ ہا ڈیر پہ رحیم دائی ڈیر پہ مہربان دائی پخپل بن گن مور دے خپل بچی سرا سنگ کم انداز بنے محبت بھی پروردگار عالم دے خپل بندہ سرا پا مور نہ ہا ڈیر زیاد شفقت محبت بھی چے یو ڈیر شکی القلب دے سخت زڑو النبی چے بالکل باغی بھی دے اللہ نا کانی پروردگار عالم انسان نو بنائی نا شی نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم فرمی دے حضرت صوبانا روایت تائی ما احب ان للدنیا وما فیہا بہذہ الآیا نبی کریم صلی اللہ علیہ وسلم فرمی چے دا دنیو پدا دنیا کے چے چمرت صدی چے کدا ہار چشی متا ملاوشی زے نخوشا ہوا دے دگی یو آیات پہ بدل کے دا آیات موتا دمرار محبوب دائی کل یا عبادی امام زین العابدین رحمہ اللہ آیائی چھ دے مو پر نیز بندے پٹولنا آدھے امید والآیات آدھا غدائی چھ پروردگار عالم خپل محبوب خپل حبیب
محمد عربی صلی اللہ علیہ وآلہ وسلم تو فرمیل وَلَسَوْفَ يُعْتِيكَ رَبُّكَ فَتَرْضَى پروردگار عالم فرمی نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم تیئی چے اے دمو محبوبا زوتو سر دم رش گڑے کو چے تو ایئے چے تروزی شے چے باستا نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم فرمی حدیث قدسی دائی نبی علیہ السلام فرمی چہ پروردگار عالم جبرائیل امین تاوین اذهب الی محمد وقل له انا سنرضیک فی امتک پروردگار عالم جبرائیل تاوین چہ لوٹ شاہ محمد مصطفی صلی اللہ علیہ وآلہ وسلم تویا چہ زو تو دے خپل امت پا برا کے روزی کوا نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم ورتو فرمیل فَإِنَّ مُحَمَّدًا لَا يَرْضَى وَوَاحِدٌ مِّنْ أُمَّتِهِ فِي النَّارُ ورتوی ویل جبرائیل تا چه پروردگار عالم تا ویایا چه زو تر حقا پورے نشر روزی چه دے مو یو امتی ہم جہنم کی وی امتو چنگر دشمنات ورسر شری دائی دے خپل محبوب پیغمبر سر ہر یو عمل اغنی امیر نفرت کی تو اس پخپلا سوچ وکے چھے یو عمور وی زیائے پیور کے وی دا غمور پدا بنے روزی کے دائشی نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم بخبل امت بندے بمور پلورنا دیر لوی شفقت و محبت دعا الفاظی یو رجا او بل غرور دو الفاظ رجائی امید تا غرور یائی دوکا پتہ دو سارے کے فرق تھا یو انسان کلا نیک عمل کو بیا دے دو دے قبل والے ہاں امید بھی گنا پابوں دے معافی گوڑی دے پروردگار عالم نہ یہ دے بخشلے امید بھی یو انسان گناہ کو پہ گناہی نہ کلا گیا دائی اور بیادات تسلیہ ہمیں چھے خدا نے معاف کو داد شیطان دکا دا انسان تا شیطان دو کاویر کہوی چہ سڑا خدا دا معاف کو گناہی نہ کا پدغ رنگ نہ دو پروردگار عالم فرمی وَلَا يَغُرَّنَّكُمْ بِاللَّهِ الْغَرُورِ پروردگار عالم فرمی چہ شیطان دا سنا چہ شیطان دو کانکو در دوستا دے چا پا بارا کے دے اللہ پا بارا کے آدھو کاویر کوین کائے چی آ غرور دے شیطان چی شیطانو پا دھو کاکے ونا چاہیوی چی بس کائے دا سڑا خدای دیر لور غفور رحیم دے الخوف یمنع عن الذنوب
دا دی اللہ خوف ڈور دا سڑائی دے گناہ نہ بچ کوی. گر توکل میں کنی دو کارکن, گر توکل میں کنی دو کارکن, کسب کن ہم تک یبر جبار کن. مولانا عروم فرمی ہوئی چھ توکل کے بیود ویچارے کے یوادا چھ تدبیر و اختیار ہوئے او بلدہ بیو پا اللہ منہ بروسا کے. پروردگار عالم پل قدرت و شوائد آئے آدم علیہ السلام یہ بے مورا بے پلورا پیدو کڑائی دائی, عیسیٰ علیہ السلام یہ بے پلورا پیدو کڑائی دائی. اس کا تو دا تکشینی چی زاں و دم نکو دلتا پسجدہ بندش پار اس پروتوی یای چی خدا زیائی روکے زیائی روکے زیائی روکے نیدر کوی اسباب برو براوی و دو کے دے اخصر آئیو دے اولائے پانے او رستو دے اللہ نسول کے مرضی دو در کوی نیدر کوی چاہتا ہے پلا پسی ویر کئی وی, چاہتا دوا دوا دری دری ویر کئی وی, چاہتا ہے نویر کئی وی, چاہتا غنڈی لینا نیک عملو کے پانے ورستے ہو پا اللہ بنی ورستے. دے پروردگار عالم خوف دور چے کلا دے سڑی پزڑکی وی دے اگی پا وجہ سر داغا انسان بیا دے گنانا خپل زون بچ سوتی. منگور دائی چمرا نرم پوست چمرا انتہائی کشلی رنگینا براد ویلے دوس نویرے زکے نویر ویرے چھے کلو میں ٹاک وائی دادے بجلائی تور دائی داتا ویلے دوس نویرے زکے نویرے چھے بجلائی پتا کہ گپ نشتا دائے نسی میں مڑوی میں نہ منگور تھا لس میرے نہ بجلی تھا لس میرے پدغرا چے کلا دے اللہ خوف دور دے سڑی پزڑ کے وی سزا شتا جہنم شتا دے قبر عذاب شتا دائے بیا سڑائی گناہ تا نگر نجدے کیجی. کافر ہاں پا جہنم کے پروردگار عالم تو وہ یہی چھے پروردگار عالم یور میں زندر وہ بسا دے جہنم جہنم نا چھے زد استر کے دے رب گوندے تو نفرمانی وہ کبھی ہو یقینان چھے زد ظالم پروردگار عالم ورطا وہ یہی چھے چخے شئی پتا جہنم کے ویلے پیغمبرون میں نوی در لا جلی دے پیغمبرون وارثون دا خبری نوی در تا کری اس کو دے پستر کے ہر تو ولی دل بجلی چا چاند ملی دلی چا تور تا ورتا ویج دا تور تا لس ویرا ویری ہے وہ چکل آئیو اور جھٹکا ویر کو بیا پا زور ویر سکا واہن نویرتی. پروردگار عالم بیر دے رحم و ذات دائی دے اللہ دے رحمت نو سڑائی نو امیدہ کی جی نا او چوکو چاہتا دے اللہ دے رحمت دے نو دی نو امیدہ یو لے خبرے ہنو رویا ان رجلا من بنی اسرائیل کان یکنت الناس ویشدد علیہم. پی و روایت کی دریمی چی بنی اسرائیل یو سڑائی و خلق دے اللہ دے رحمت نہ امیدہ کول او پتہ بنے وے سختی کڑلا ویرتا ویل چی تسو جہنم تسائی پروردگار عالم دے قیامت پر از بندے ویرتو یہی
چه زهانن تو دخپل رحمت نا دس نومیده کوان لکا چرنگ دی چه پا دنیا کی دی مود رحمت نا خلق نومیده کوان پروردگار عالم جهنم تاوی روچائی چه چوک دی اللہ سرا محبت کو او دے اللہ دے حق بندوں نے سرا محبت کو چے اللہ تاویر محبوب بھی حضرت داود علیہ السلام پروردگار عالم وحی ویتر والا رلا چے اے داودا دے مو سرا محبت کا دے مو دے حق بندوں نے سرا محبت کا چے اے دے مو سرا محبت کو ورتیائی چه اے داودا دے مخلوق پزڑینا کے دے مو محبت جوڑ کا حضرت داود علیہ السلام ورتو فرمیل کالا یا ربی وکیف احبب کا الى خلق کا اے پروردگار عالمہ سرنگ زد تو مخلوق دے تو محبوب جوڑ کا چلے دے پزڑی نہ کہ دے تو محبت بھی پروردگار عالم ورتو ویل چپ مجلسی نہ کہ دے مو تذکرہ کا دے مو ذکر کا دے مو شگڑے بیانوا دے مو رحمتی نہ بیانوا چکلا تدا بیانوا دے خلقو دے مو سر محبت جوڑ شی گیا ابو عثمان رحمہ اللہ دیئی کان ابو عثمان یتکلمو فی الرجاء کثیرا ابو عثمان رحمہ اللہ دو دے خلق پا مخ کے ادے پروردگار عالم دے رحمت دا خبر ویڈیرے بیانا والے چاپ خوب ولی دو ویرتویل چه پروردگار عالم سم معاملہ در سرا وکڑلا دائی پا خوب کے ویرتویل فقال اکامنی بین یدی دائی ویرتویل چه پروردگار عالم زپخ پل مخ کے ودرول وقالا اور توی فرمیل مل لذی حملک علا ما فعلتا اے ابو عثمانہ کیم شی تدخت تیور کلی چه خال تی دمو طرف تا متوجه کول دمو دی رحمت طرف تا دائی یای جه مورتو ویل فکلتو مورتو ویل اردتو ان احبب کا الى خلق کا دائی چه پروردگار عالم تو مویل وویل چه موتا دا خبر دیر ار محبوب دو چه زان خپل مخلوق دے تو دا دے تو محبوب وگرزا و جوڑ کو چھ دے دے تو سرا محبت کو بیا فقال قد عفرت لك ذنبك ابو عثمان یائی چھ پروردگار عالم رتو فرمیل چھ ابو عثمان دے تو میں غن گنائینا معاف کر طول گنائینا میں دے معاف کر پکور دو چھ سڑائے خال در پروردگار عالم در رحمت طرف تا متوجہ کری مایوسا کری نا چھ مایوسا دے کہ آخو شاید آخو غرق شو شیطان پسی بھی چھ آسے تبایی آدھی استی پا گنائی نا دی اللہ تا انسان چھ گناہ زن وشی پا گناہ بندے دائی تائیب بھی دستر گناہ عشق اللہ رونی پا دغ وقت کے چھ بندہ اللہ تا کی ویر محبوب بھی شاید چھ پا بل وقت اخپل غلطائی ما فی غوڑی جوڑی فریاد کو
نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم فرمی من ذکر حتایا چاچا خپل گنہی نہ ویو دکڑل و بکا عینا دستر گنہ عشق روانے وے حرم اللہ علیہ النار پروردگار عالم جہنم پہ حروم خوی متو زرینا خود نمرا سختی چل ادگا نا عشق نچی استر گنہ دے پروردگار عالم مخلوق سڑای کوشش کو چہ خپل بیان ہا پتا سے انداز بندی وی چہ دے خلق دے اللہ دے بنگونے دے اللہ سرا محبت جوڑ شی مسلم شریف روایت تے نبی کریم صلی اللہ علیہ وسلم فرمی والذی نفسی بیدیہ نبی علیہ السلام فرمی چے دے مودا قسم بھی پا حقی ذات بندے چے دے اگی پا قدرت کے دے مور روخ دائے لو لم تذنبون و تستغفرون نبی علیہ السلام فرمی چے کہ تُس بالکل گناہی نہ کہی او دے اللہ نہ مفیہ نہ اوڑائی پروردگار عالم او تس ختم کو اتوس پذیبونو نور خال کر پیدو کو چی آو گنائی نہ حقو دے پروردگار عالم نو دے خپل گنائی مفیہ اوڑی فیغفر اللہ لہم پروردگار عالم دے دے غن گنائی نہ معاف کو دے اللہ نا انسان دے سار نا ترپشی کرے وہ گناہ کے دن بھی پوکھو صرف انبیاء کرام دی غلطیوں دے انسان نا شیو بیا پابو نے دے اللہ نا مفی دے زرد دے مدنا چھے کلا دے زرد مازنا پابو نتائیب شی نبی علیہ السلام فرمی چھے پروردگار عالم یہ دے گناہ نا دس پوکو لکا لوڑی دے سارنا گناہ گڑائی نا خوچ دے زرد مازنا بھی بدہننا تورینا خو اللہ تا ملیم دیتا دے زرد حدیث شریف کے دریمی چھے پروردگار عالم صل رحمتینا پدا کے دا یو رحمت دے پدا دنیا کے تقسیم کڑائی دے دا یو کام سل دے پا آخرت دے پرائش دے نبی کریم صلی اللہ علیہ وسلم فرمی ان اللہ میں اتا رحمتا دے پروردگار عالم ون سل رحمتی نہ دی انزل منہ رحمتا واحدتا بین الجن والانس والبہائم والحوامی نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم فرمی چھ پروردگار عالم دا یو رحمت انسانون پیریون زناور پا اومرغون پا سمندر کی حیوانات پا مزکہ کی دا یو رحمت یہ ٹول پا دابونے تقسیم کرائی دے دا یو رحمت او دا یو کام سل رحمتی نا پروردگار عالم دے قیامت دے پر او دے دغی و رحمت پا وجہ سرا پخپل میانس کے نرمی پخپل میانس کے محبت مور دے زی سرا محبت دے زی دے مور سرا دے پلور دے زی سرا دے زی دے پلور سرا دے ورور سرا حیوانات دا آغا یو رحمت ہے چھے پروردگار عالم پر دنیا کے تقسیم کڑائی دائی زناور ہاں دے خپل بچوں نے سرا دے اگی رحمت پر وجہ سرا محبت کو دا پر دنیا کے چھے دے محبت سمرہ کس میں نہ دی
دا دی پروردگار عالم اغا یو رحمت نبی کریم صلی اللہ علیہ وسلم فرمی واخر تسعۃ و تسعین رحمتا یرحم بها عباده. پروردگار عالم دا یو کام سل رحمتینا دے خپل جون سر ایشتی دے قیامت پرے جو پروردگار عالم پدا سر خپل بنگون بندے رحم کو. عرش عظیم بود لکلی دی سبقت رحمتی علی عزدی. پروردگار عالم یہی چھ دے مو دے رحمت دے مو دے جلال دے غصے پا منس کے مقابلہ وشولا دے مو رحمت پہ مخدشا. اول پروردگار عالم آدے رحمت وشا دے اللہ دے رحمت نو چوک نہ نو امیدہ کیجی. پروردگار عالم پخپل بنگون بندے پا مور نہ ہاں دیر مہربان دائے. مور پخپل بچی سمرہ مہربان ہے سمرہ مینا محبتی بھی برسر ممولی تکلیف یہاں نشی برداشت کا ولی. حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ نا روایت ہے دائی ایچ نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم تا زنی قیدیون روستل پاکی وا زنانا ہوا شجنا قیدی وا دے اغی بچائی ورکوا انتہائی پریشان سرگردان ہوا چاچانک اغی بچائی ورطا ملاوشا وروے خست سینا پورے ونیو شہدت آئی ورکو. نبی علیہ السلام صحابہ کرام تھا ہوئے چھ صحابہ کرام ہیں اترون هذه المرأة طارحة ولدها في النار. نبی علیہ السلام صحابہ کرام تو فرمیل چھے آیا دے تو اس دا خیال دائی چھے دا غشدی نا دا خپل بچائی چھے زنے ورک و سرگردان آوا بیا دیتا چانک ملاو شو ویر و خلیے پسینا پورے شو دویر کبھی دا خپل بچائی یورتا ویر وچائی. نبی علیہ السلام صحابہ کرام ورتو چھے یا رسول اللہ چیرے اداس نہ ہو کو چیرے ہاتھ دو دا خپل بچائی ورتا ورونا چاہی تو چھے پدغرم پروردگار عالم پخپل بنگون بندے اللہ پاک چیرے دا نہ ہو. نبی کریم صلی اللہ علیہ وسلم فرمی اِنَّا رَجُلَيْنِ يَوْمَ الْقِيَامَةِ يُخْرَجَانِ مِنَ النَّارِ. نبی علیہ السلام فرمی چھ دی قیامت پر یز بندو پروردگار عالم دعا کا سون چھ جہنم تو ویرا چاولش جہنم نو ویر وبسی ورتا ہوئی ہے چھے سرنگے جہنم سرنگے دیو ورتا ہوئی ہے چھے پروردگار عالمہ دیر انتہائی سخت ترین پروردگار عالم ورتا ہوئی ہے چھے دا آغا دا توس آغا عمالینا دی چھے مخکم لجلی بھی گنائینام کڑی بھی بدعمالیم کڑی بھی دی دگے پواجہ سرمے توس جہنم تورا چاولی بھی زخ پخپل بن گن بنے چیر ظلم نکا دا دے اہلے نتیجہ دو. پروردگار عالمو دو سرا دے جہنم ناروسی دے یوتو ویائی دے ورستی چیر وبوسی ورستو اللہ پاک ورتا ویائی چی ورزی جہنم تا دا یو کاسو منڈا کو جہنم پا طرف بس دا بلو دے دا نظر بندے پا سٹو ہر کسی پا نظر بندے اور آون بھی
پروردگار عالم و دغاوال کستا وی چې تو ویل جهنم ته منډه کړل ورته وی چې پروردگار عالم په دنیا کې مې د تو د هر حکم نه فرمانی کړی وا نن هم زه د تو د حکم نه فرمانی وکم ځکه مې منډه کړل چې نه فرمانی درخوا ونه شي دغه دوم ته وی چې ته ویلې څړتا دې ویلر قتل ویلې پتام درو ورته وایي چې پروردګار عالمات د شک ګمان په وجه سره مو چې یور د جهنم نار وایستل امو دا ګمان و چې ته مې بیا جهنم ته نه چاوي پروردگار عالم فیرحمهما ویأمر بهما الى الجنہ پروردگار عالم پدوا سرا بند رحم وکو او حکم ورتا وکو چه ورتا جنت تا دم را دے رحم والذات تا نبی کریم صلی اللہ علیہ وسلم فرمی والذی نفس محمد بیده نبی علیہ السلام فرمی چه دے مدا قسم وی په حق ذات بندے چه دے په قدرت کے دے محمد مصطفی صلی اللہ علیہ وسلم روح دے لا يغفرن الله تعالى يوم القيامة مغفرة نبی کریم صلی اللہ علیہ وسلم فرمی چه پروردگار عالم د قیامت پرز بندے پخپل بنگون بندے دمرا مغفرت دمرا دمرو بخشی ادیو دمرا مغفرت کو ما حترت على قلب بشر چلوڑ دے انسان پخیال کہاں نگر ولی نبی علیہ السلام فرمی والذی نفسی بیدیہ نبی علیہ السلام فرمی چھ دے مودا قسم وی پا حقی ذات بندے چھ دے اگی پا قدرت کے دے مو روخت آئے لا يغفرن الله تعالى يوم القيامة مغفرة نبی علیہ السلام فرمی چھ پروردگار عالم دے قیامت پرز بندے دس انداز بونے مغفرت کو اخبل بنگونے یتطاول لها ابلیس رجاء ان تناله چھ دے ابلیس ہدا امید جوڑ شی چھے کدائی شی چھے موہا وہ بخشی دا رحیم ذات حضرت وحشی رضی اللہ تعالی عنہ پا جنگ احد کے دے نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دے ترک قاتل دے حضرت امیر حمزہ داغا واقعہ تفسیر حازین کے ہاں مصنف ذکر کریے دو مفتی اعظم پاکستان معرف القرآن کے ہاں دے دغے ذکر کرائے دائے پا جلد نمبر 5422 صفحہ بندے علامہ محمود نصفی پا جلد نمبر 4 صفحہ نمبر 69 بندے تفسیر معالم التنزیل مصنف محمد حسین ابن مسعود الفراء البغوی دا زکا دا حوالے در کا وچہ ڈیرا جبا واقعات ہو دغ پچلوارم جلد صفحہ نمبر 83 بندے اولوی محدث ملا علی قری مشکات شرح مرکات صفحہ 49 بندے داغ واقعات دا ذکر کریے دا خبرہ داغا حضرت وحشی چھے نبی کریم صلی اللہ علیہ وسلم دے تر قاتل پدا سے انداز بندے پدا سے ظلم سرا چھے پیزا ایزن پریز ترگ ایزن اکشلی غجین ایزن پریز حتی چھے زڑا ایزن خوڑا لائے نبی علیہ السلام چھے کلا پا میدان جنگ کے دائے ورستے ولی دا اسمان تا رفتے سترگ پور تکڑے چھے پروردگار عالم پدانا سخت رزو ہاں پا مرسی
قسم یو که قسم چې پروردگار عالم دې ته مودا دې تو په ذات باندې قسم وی چې د حضرت امیر حمزه رضی الله تعالی عنہ بدل کړو زد شپ تلاس کافر سره دغه عمل کو د پروردگار عالم دی طرف نه فوراً وحی ورتر درمی دا آیات نازلی جی و ان عاقبتم فعاقبوا بمثل ما عوقبتم اے پیغمبر کچر ته بدلا و خلی بیا ته دمره بدلا و خسته چې څومره تو ته تکلیف درسیدلی تو دے حضرت امیر حمزہ په بدل کے دے شپتلاس کافر سره دا نشک لائے مسلم مخ بدرنگا ولدہ پا اسلام کے حروم دی پا کلشن کو بوندے مخ دا وشتل دا حروم وَلَئِن صَبَرْتُمْ لَهُوَ خَيْرٌ لِلصَّابِرِينَ پروردگار عالم فرمی چې کچره تو صبر وکا دا صبر ډیر بهتر دی دے صبر کړین کې دے پورا نبی کریم صلی الله علیه و علیه وسلم صحابه کرام ته ویل چې اے صحابه کرام پروردگار عالم دے مو دے پورا صبر ته خیر ویل تو دا خبر اور وای چې زاد حضرت امیر حمزه په بدل کې دی یو کافر سره دا عمل نکو نبی علیہ السلام قسم متوی دی هغه کفاره ادا کوي رئیس المفسرین عبداللہ ابن عباس دی نبی علیہ السلام دی ترز یای آیای باس رسول الله صلى الله عليه وسلم الى وحشي نبي كريم صلى الله عليه واله وسلم وحشي تا پیغام ور ولج يدعوه الى الاسلام دي اسلام دعوت ور کچ اسلام رورا فارسل الی حضرت وحشی نبی علیہ السلام تا واپس پیغام ور ولج ان من قتل او اشرک او زنا چه څوک قتل کو شرک کو زنا کو تو تا دا پتا شتا دا نبی علیہ السلام تا پیغام اللہ جی دے تو پروردگار عالم دے دگے پا برا کے چا حکم دائے مفسرین لکی چے دگے نا دا مالی مشولا چے کافر ہا دے قرآن مطلاق والا حضرت وحشی پا حالت دے کفر کے دے قرآن حوالا ورکی کیف تدعونی الی دینک څرنګه ته موته د خپل دین دعوت ورکوي و انا قد فعلت ذلک کله ورته یی چې مو دغه ټول چارې کړې دي د ګناه مې هر یو عمل کړی دی شرک ها زنا ها قتل ها دی و عظیم انسان د حضرت امیر حمزه پروردگار عالم دوم آیا تر نازل وی دے اللہ رحم درتا وشایا سمرا رحیم ذات ہے چھ دے خپل محبوب قاتل بندے دے رحمتی ورینہ دی الا من تاب و آمنا و عمل عملا عملا صالحا پروردگار عالم حضرت وحشیتا نبی کریم صلی اللہ علیہ وسلم پیغام لجی اللہ پاک نبی علیہ السلام تا یہی چھ حضرت وحشیتا ویایا چھ کدہ تو باوی اصلا ایمان یروڑ او نک عمال یکرل زود دے اسلام دے ایمان قبیل کو حضرت وحشی رضی اللہ تعالی عنہ نبی علیہ السلام تا پیغام لجی ھذا شرط شدید دا خو ډیر سخت شرط دی زود شرک نہ ہوتو باو بسو ایمان اور رو د شرک نہ ہوتو باو بسو خدا چ زو ټوله زندگی نیک عمل کو
پدا بوند دے مو پخپل زون بوند اعتماد نشتا دائی لعلی لا اقدر علی شاہی چزا پدا بوند قادر نشو چٹولا زندگی و زن نیک عمل کا پروردگار عالم خپل دے اسلام بدترین دشمن مجرم حضرت وحشی آغا دا ناز و نخری کو شرطی نہ لگائی اور دس زد شتا دائی چھتے دس ای دے خپل مجرم پا دغرنگ ناز و نخری برداشت کو پروردگار عالم درم آیت نازلوی ان اللہ لا یغفر ان یشرک بہ پروردگار عالم فرمی ان اللہ بے شکا پروردگار عالم لا یغفر نماف کوی ان یشرک بہ چوک چدے اللہ سرا شریک جڑ کو وَيَغْفِرُ مَا دُونَ ذَلِكَ لِمَن يَشَاءُ دے دغن علاوہ چھے تم رب انہی نا دی پروردگار عالم برتا مفقا یو چاہتے ہیں چھے خوش شی حضرت وحشی آدھے عمل صالح قید ہاں جنے پرتا کیجی دا شرط ہاں حضرت وحشی رضی اللہ تعالیٰ عنہ بیا نبی علیہ السلام تا پیغام ور لجی ارانی بعد شبہت زیا پشک کے پشبا کے متا چپاتا دو چھ پروردگار عالم لے مئی اشا چھ چاہتا میں خوش اشی متا چپاتا دو چھ پروردگار عالم دا خوش دے مو دے پوراوی کا نوی فلا ادری اغفر لی ام لا متا پتا نشتا دائی چھ پروردگار عالم دے مو مغفرت وکو کنا حضرت وحشی تا پتا نہ لگی اللہ یجتبی الیہ من یشاء و یہدی الیہ من ینیب پروردگار عالم فرمی چے زخپل زیخپل محبوب بندہ جڑا و اخپل زونتا نردکا و چاہتا میں چے خوش شی ہیچ شائع رکا وٹنشی پل یار کے پمخ کے ممانس کے رکھ لائے چے اللہ یور فیصلہ ہو حضرت وحشی تا پتا نشتا دائی چے پروردگار عالم اخپل محبوب بندہ جڑا وی مختلف شرطینا سلورم آیاتر نزلوی کل یا عبادی اللذین اسرفوا علی انفسهم پروردگار عالم نبی علیہ السلام تیائی چے اے دے مو محبوبا تداویر تویائی چے اے دے مو بنگونے حغا چے چاپ خپل زنینا بوندے ظلم کڑائی زیتائی کڑائی دائی گنائی نائی کڑی دی لا تقنطوا من رحمت اللہ تو اس دے پروردگار عالم دے رحمتنا مانا امید کی جائی ان اللہ یغفر الذنوب جمیعا پروردگار عالم دے دے غن گنائینا معاف کو انہو هو الغفور الرحیم پروردگار عالم دے لوی دے بخش لے اور لوی دے رحم الذات ہے چکلا داغا آیات نازل شو نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم فرمی چکا دا طول کائنات متا ملاو شیدہ دگی وہ آیات کو بدل کے بیا حکم دے حضرت وحشی رضی اللہ تعالی عنہ کور جوڑ شو حضرت راش وحشی رضی اللہ تعالی عنہ نبی علیہ السلام تا پیغام لجی نعم حاضا دا خود دیر شایت ہے فجاء و اسلم حضرت وحشی رضی اللہ تعالی عنہ نبی علیہ السلام تا رغا اسلامی قبیل کو صحابہ کرام نبی علیہ السلام تاویل یا رسول اللہ دا آیات صرف دے حضرت وحشی دے پورا خاص تا
کده نور مسلمانه ده پورا دای نبی علی سلام ورته فرمایي چې تر قیامت پورې ده ټول مسلمانه ده پورا دا غایت ده. خود الله خوف دور داو دے سڑی پزڑکی وی چکلا دے اللہ خوف دور پزڑکی وی دے سڑی دے اللہ نا دے خپل گنائی مافی غوڑی پروردگار عالم بیا رحم پہ کو حضرت جبرائیل امین و حد پروردگار عالم نا ڈرے دو نبی کریم صلی اللہ علیہ وسلم فرمی ما جاءنی جبریل قط الا وهو يرعد فذاب من الجبار عز وجل. نبی علیہ السلام فرمی چه جبرائیل امین متچر اندای در غلای پتہ سے حالت کی چدا دے اللہ نا دست تر دنا دے اللہ دے خوف دے جلال. او نبی کریم صلی اللہ علیہ وسلم دے نبی علیہ السلام پزڑا کے دے اللہ خوف دور نبی علیہ السلام چکلو اچانک اغور غللا یوری در غلل رنگ بدل وَكَانَ اِذَا تَغَيَّرَتِ الرِّيحُ تَعَيَّرَ وَجْهُهُ چکلو اغور بدال و شکل نبی علیہ السلام شکل کو حتب دیلی رب اللہ زیر ولی آدھے خوف دے دور ول وَيَتَرَدَّدُ حَارِجًا وَدَاخِلًا. نبی علیہ السلام و مسجد نبوی تا کلاو تا کلاو رو تا ولی دی نبی علیہ السلام سرا دا خوف و چھ پتن رہا چھ دے مو پا امت بندو کیم غذا بردرینی ویلی چه نبی علیہ السلام تا پتا وا چه پا تیر امتینا بوندیو چه کلاو ورید روغلالا دوی خوشولوی چه وریجیو پر وردگار عالمو دے کونی ور پہ وکا دے ور ور یہ پہ کڑای دے ختم کریے دی دا دے اللہ خوف دور دا دے سڑی پزڑکی وی. حضرت داود علیہ السلام دے پروردگار عالم خوف دور چکیم دے دپا زڑکے ہو. حدیث شریف کے درمی بقا داود علیہ السلام اربعین یوما ساجدا لا یرفع رأسہ. نبی کریم صلی اللہ علیہ وسلم فرمی چے حضرت داود علیہ السلام سلوشتری دے دے پروردگار عالم پہ حضور کے دے سجدے پہ حدد کے وہ جڑا لیے پچلویش رید نے ورست پروردگار عالم پہ حضور کے سول کو یا رب اما ترحم بکائی. اے پروردگار عالم آدھے تو دے دے مو پہ جڑو بندے کلا پہ مو بندے رحم کے پروردگار عالم وحی ورتلجی اوح اللہ تعالی الی. پروردگار عالم حضرت داود علیہ السلام تا وخیر ولا جلا یا داود نسیت زنبک و ذکرت بکاکا. اے داود اخبل بنائینا دے ویر دی آدھے ویر کڑی دی دا جاڑو دریو دا دو خالی ہر کی ترسد مرد او او ایمانی کنن ہر کی ترسد مرد او ایمانی کنن مرد او دل ترسندرا ساکن کنن. مولانا روم فرمی چے چوک دے اللہ نہ ڈری جی پروردگار عالم آغا انسان پا آرام پا سکون پا راحت کی عبدہ سے زیڑی ناچے دے اللہ نہ ڈری جی پروردگار عالم پا بندے ادے مغفرت النظر بھی پروردگار عالمی بخشی جو خدا خواہد کی ماں یاری کنات
میل مارا جانب زاری کنات. چکلا دے خدای خوش شی خدای دا غوڑی چ پخپل بندا بندا خپل فضل خپل رحم وکو بیا دے اخپل بندا دے ضرور طرف تے میلان جوڑ کو دے اللہ پر دربار کے جوڑی پخپل گنہینا غلط ای گنے معافی غوڑی تا نگیرد ابر کے خندد چمن تا نگیرد طفل کے جوشد لبن. مولانا ارو فرمی چ وری چ چپرا جڑلی نوی ورے دلی نوی ترہگا پورے چمن نہ خوندی چکلا وری ضرور واری جو ولی چمن ترو تازہ وی بچی چ چپرا جڑلی نوی دے مور پسینا کے پپئی کے جوش نرسی. بیان درتا ختم ہوا خبر میں داد کلا چ پروردگار عالم دیر لوی دے رحم اللہ دے پروردگار عالم دے رحمت نو سڑائی نو امیدہ کی جی نا دا نو امیدی دیر بنا دائے خود دا انتہائی کم عقل توب دائے چ یو سڑائی دا گناہ کو بیا دائی یہی چ خیر دائی تو باو بسے دا دے شیطان دو کاوی کلا کلا چپ لگی دا تو باد داد توفیق پہ تو پل اس کے دا خبر آدھو دا خود پروردگار عالم فضل لائی چھے کلا کلا یو انسان تو باو بسی خود پروردگار عالم آدھے تو بے توفیق نویر کہی پدا پورے مکشن آجے بیاو تو باو بسا دا یو خبر آج سر ازدہ کئی دا یو ڈاکٹر ڈاکٹر غلام داراز دا دے بریسٹ کینسر دا خاص کر دے زنانا دا تیبون دے دا اثرات دیر بھی دغ دا اطلاع کری دو چاہ دے دغ دے پورا پشرپاؤ اسپتال کے دغ علاج فری علاج خرچہ ہاں ویر سارا خواروک چوک ہاں دا کلا دس خلق بھی پا علاقہ کے دغا بیا موتا اطلاع کا وئی بعض کی وے علاج شی فری علاج کدے آپریشن والا خبر ہوا بیا دے غزی نام ارنم اسپتال تھا اور شوکت خانم تھا آغا علاج یہ فری بھی دا دخ کس دا اطلاع کری ہوا ڈاکٹر دائی کنا چکا چیر داز بھی مرون بھی بیا دے مسرا رابطہ ہو کہ اختو بیا مش ٹلیپین ہو کی کنا دلتا بار دا کامرس کالج دائی پدا کہ ہاں کاغذ لا جلائی دائی چے دلتا مختلف دے دوی کولے کورس ہاں دے چلورے کولے کورس ہاں شی اور دے یو کورس نرداغا مختلف ڈی کام بی ایس کامرس بی بی اے ڈی آئی ٹی داغا مختلف عادی کنا نرداغا ڈپلومی بھی باقاعدہ دا ڈگری دو ڈگری پدا سارا کچوک اچا خواہش بھی درس لائشی کورتا ڈیرے ڈیرے خرچی شی دلتا خرچہ ہاں ڈیرا کام آئی اور داغا بار کام رس کالج چدائے اگر پرنسپل یہ داغار لا جلائی دے کنا دا ہاں چوک کو ہاں اچا غاوی بے دا رابطہ ور سرکو. آمین پروردگار عالم چدا مشتا ویل سم وار وال الہ العالمین پدا بند مشتا دے عمل تو فکر کے الہ العالمین پدا حاضر جامع کے چدا چا سکے سم مشکلات یا مشکلات تب خپل قدرت سرا حل کے سکے سم تکلیفین ای ای تب خپل قدرت سرا رفع دفع کے الہ العالمین سکے سم حاجتین ای پابون تہ خبری لار بار پکورینا کے چا مشتا دے دونا ویلی وی ای نویر تا ویلی پروردگار عالم سکے سم حاجتین ای تعلیم حبیر تو پہلم کشتا الہ العالمین اغوان خجتین ایتا پخپل کو درست سرا پیرا کے الہ العالمین کرے چا بدئی آئی پا نکی بدا لے کے کرے چا دشمنی آئی پا دوستی بدا لے کے کرے چا زڑ بد گئی پا مینہ پا محبت یہ بدل کے کرے چا نشتی آئی پا غنی توب بدا لے کے الہ العالمین کرے چا اولادین نوی نیک صالح عمر درازی زمن ویر کے چویر کڑی دی دی آورتا نیک صالح عمر درازی وگر داوی الہ العالمین مردگون بند رحم وکے قبرین ای بخچے دے جنت جڑے کے جنت الفرد دوسی پا نصیب کے تمرا علماء دے دنیا نا تلیدی قبرینہ منور کے قبرینہ بخشے دے جنت وگردہ وے
د شهدا روحین اعلی لیین ته ورسوي اده یا غفیز برکتینا پمیش باندې قائم او دائم لاره پروردگار عالم می سفر په سفر کې په خیریت په عافیت کې لاره منګولې د خلول دولت نډه کې لاره د هر قسم تکلیفات پریشانه ایکسیډنټ د دغه وبای بیماراینا د غونډه حفاظت وکي الاله عالمینا د میډا علاقہ د هر قسم فتنه فساد شر د انسانونو د شیطانونو نه محفوظ اوسته د علاقہ په دین باندې حق شلې کې په دنیا باندې حق شلې کې پروردگار عالم حکیم خلق کاروباری نه کړای الاله عالمینا د نقصانات پریشانه نه وسته الاله عالمینا هر وته ته د حق ادا کول توفیق هویر کې پروردگار عالم د غره د خلق د ځانوزی کاروبار د هر چا د پوره غټمن کې د نقصانات نه په وسته د تو پروردگار عالم بیره ته د حق ادا کول توفیق دی تویر کې الاله عالمینا جلینا که خال تای پروردگار عالم بے گناہ الاله عالمین تب بند دروازه ور تخلص کی خپل کورینا تای په خیر په عافیت سره ورساوی الاله عالمین چې څنګهنګړي دي چا اغه ننګړي سر ته ورساوی د دغه ادارې سره چې څوک په کیم شکل کې امداد کو اغه خال ته تمدین دی پروردگار عالم دغه ته دنیا حق شل دی کی اخرت یې حق شل دی کی الاله عالمین میر وان پس تا ہدایت وکے پس صراط مستقیم بن مرون کے ربنا تقبل منا انکا